ادا سائين شعر عرض آهي ته جوڌا پٽ جيجل جا آهن مرد مٿير، سورهيه گهمن سنڌ ۾ شوق مجارئون شعر، غور نه ڪن غيرن تي ويرن کان وٺن وير، سنڌڙيء جي سڏ تي ساجهر پهچن سوير، جنهن کي ڏسن من اندر مير تنهن کي مور نه ڇڏين ماچي کي. پر ٻيو شعر عرض آهي ته ايڪتا معنيٰ اتحاد، اتحاد معنيٰ ٻڌي، ٻڌيء ۾ رب راضي آ، اڳواڻ اسان جو علي قاضي آ. اجرڪ ٽوپي آهي ريت اسان جي، پنهنجن سان آهي پريت اسان جي، مستقبل توڙي ماضي آ، اڳواڻ اسان جو علي قاضي آ. غيرن سان اسين غير آهيون، ويرين کان وٺندا اسين وير آهيون، لڳندي سر ڌڙ جي بازي آ، اڳواڻ اسان جو علي قاضي آ. هن سنڌڙيء ۾ سچل شاهه ڀٽائي آهي، ڪندو سنڌڙيء جي رهنمائي آهي، قلندر جي به قربان ڪرم نوازي آ، اڳواڻ اسان جو علي قاضي آ. اڃا هڪڙو شعر آهي ته. سنڌ جيجل اسان کي ساري ٿي، اڄ ڪو ڏينهن ڏکيو آ، ڀونء ڀيڻ اسان کي پڪاري ٿي. هن ڌرتيء تي ڪي ڌاريا آيا آهن، تن اچي ٽڪاڻا ٺاهيا آهن، تنهن ڳڻتيء ۾ دل ڳاري ٿي، سنڌ جيجل اسان کي ساري ٿي. جوڌا ها سنڌڙيء جا پٽ سورهيه جوڌا آهن، هيمون هوشو ڪي دودا آهن، تن جي هڪل ڏونگر کي ڏاري ٿي، سنڌ جيجل اسان کي ساري ٿي. سنڌ جي دشمنن سان هلي وڙهنداسين، مور نه هاڻي مڙنداسين، نه ته مام اسان کي اها ماري ٿي، سنڌ جيجل اسان کي ساري ٿي. سن سيوهڻ وارا اچو، دادو ميهڙ وارا اچو، سکر لاڙڪاڻي وارا اچو، هيء مڙني ڏي ڪوٺ ڏياري ٿي، سنڌ جيجل اسان کي ساري ٿي. سنڌي اچي سنڌڙيء سان هٿ ۾ هٿ ملايو، سنڌي اچي سنڌڙيء سان هٿ ۾ هٿ ملايو، سنڌڙيء جي مٿان پنهنجو رت رلايو، نه ته قربان جي دل به گوندر ۾ گهاري ٿي، سنڌ جيجل اسان کي ساري ٿي.